اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ نودربرانی بازیابی ءِ درگت ءَ کیس ءِ سماعت ءِ نیام ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ واتر آمیدگس ءَ پیش نہ بوتگ۔ آمیدگس ءِ جسٹس اختر کیانی ءَ اے کیس ءِ سماعت کتگ۔ آئی ءَ گوشتگ، اداروکی مزن وزیر ءُ بلوچ نودربرانی بازیابی ءِ درگت ءَ آمیدگس ءَ طلب کتگ، آ کجا انت؟ اداروکی وزراء، سیکرٹری دفاع، سیکرٹری داخلہ ہم آمیدگس ءَ پیش نہ بوتگ انت۔ جسٹس اختر کیانی ءَ گوشتگ کہ سئے حکومت ءَ تنیگت ءَ مسنگ پرسن ءِ بازیابی ءِ درگت ءَ ہچ نہ کتگ کہ سرجمیں افسران جواب دیاں، ہچ کس قانون ءَ چہ برزتر نہ انت۔ آمیدگس ءَ 28 فروری ءَ اداروکی مزن وزیر ءُ اے دگراں واتر طلب کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ نودربرانی بازیابی ءِ درگت ءَ کیس ءِ سماعت ءِ نیام ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ واتر آمیدگس ءَ پیش نہ بوتگ۔ آمیدگس ءِ جسٹس اختر کیانی ءَ اے کیس ءِ سماعت کتگ۔ آئی ءَ گوشتگ، اداروکی مزن وزیر ءُ بلوچ نودربرانی بازیابی ءِ درگت ءَ آمیدگس ءَ طلب کتگ، آ کجا انت؟ اداروکی وزراء، سیکرٹری دفاع، سیکرٹری داخلہ ہم آمیدگس ءَ پیش نہ بوتگ انت۔ جسٹس اختر کیانی ءَ گوشتگ کہ سئے حکومت ءَ تنیگت ءَ مسنگ پرسن ءِ بازیابی ءِ درگت ءَ ہچ نہ کتگ کہ سرجمیں افسران جواب دیاں، ہچ کس قانون ءَ چہ برزتر نہ انت۔ آمیدگس ءَ 28 فروری ءَ اداروکی مزن وزیر ءُ اے دگراں واتر طلب کتگ۔